رکھ ݙیسی آ۔ ہاں۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ اساں یار اے ݙیکھ سڳدے وے، تل صاف کریندے پئے ہیں۔ تاں تل دی فصل رہائی ہے دریا دے ایریے وچ، دریا وچ پاݨی آ ڳئے، اوندی وجہ کول اساں اے حفاظتی ہک سپر بند پیا، ایندے اتے چا کے رکھے سے، انہاں کوں سکائے سے۔ بارشاں تھیندیاں رہ ڳئن، بڑی مشکل نال سکین۔ تے اڄ انہاں کوں صاف کریندے پئے ہیں۔ تساں میری پچھلی سائیڈ تے ݙیکھ وی سڳدے وے، سارا پاݨی کھڑے تھیا۔ تاں بڑی مشکل نال ایکوں پاݨی چوں کڈھ آئے ہیں۔ تاں اے ݙیکھ سڳدے وے، سارے تل تلے نکلدے پئن۔ ہاں ملک، ودھے نہیں اڄاں۔ اے ݙیکھ سڳدے وے۔ ہک منٹ، ہک منٹ۔ تاں اے ݙیکھ سڳدے وے، اے تل صاف تھیندے پئن۔ ہیلو۔ تل دی فصل تاں ٻہوں اچھی تھئی کھڑی ہے، لیکن پاݨی دی وجہ کولوں تھوڑی متاثر تھی ڳئی ہے۔ اے وی بچن بڑی مشکل نال، انہاں کوں ٻیڑی دے اتے چا آئے ہیں، اتھاں بغیر ٻیڑی دے اتھاں پہنچدے وی نہ ہن۔ بڑی محنت کرݨی پئی ہے انہاں تلاں کیتے۔ کوئی تل دا خریدو ہووے تاں وہی ݙسو۔ باقی کوئی خریدار ہووے تاں رابطہ کرے میرے نال۔ کیوں جو اساں سیل ہی کرنے۔ بند کر۔